بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم کی رپورٹ کے مطابق، جمعیت علماء اسلام کے صوبائی نائب امیر، ضلع کیچ کے امیر اور کیچ عوامی تحریک کے سربراہ خالد ولید سیفی نے بلیدہ کا دو روزہ تنظیمی دورہ کیا۔ تربت سے پارٹی رہنماؤں مولانا عبدالحفیظ مینگل اور مولانا عبدالباسط فیضی اور دیگر ان کے ہمراہ تھے۔ انہوں نے بلیدہ میں جمعیت کے ضلعی ڈپٹی جنرل سیکرٹری مولوی قمر الدین اور تحصیل امیر مولانا عبدالخالق کے ساتھ بلیدہ کے مختلف علاقوں بٹ، کورے پشت، سلو مناس اور الندور، کوچک گلی اور دیگر علاقوں میں تفصیلی دورے کیے۔ اپنے رہنماؤں کو ورکروں کو منظم کرنے اور مختلف ٹاسک دیے۔ دورے کے دوران انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ بارڈر ءِ متعلقہ شما سرپد ئے، مہلوک درست سرپد ایں کہ ما بلائیں یک تحریکی گوستگیں روچاں چلائینتا، 3، 4 ماہ مسلسل۔ بلیدہ ما اتکگاں، جرگہ بوتا ادا بارڈر ءِ موضوع ءِ سرا۔ بارڈر مئے روزگار ءِ معیشت ءِ بلاہیں یک، آئی ءِ سرا دار و مدار ایں۔ اے وقت روزگار ءِ ذرائع نیستیں، یکیں بارڈر ایں۔ تو بارڈر ءِ مافیا ءِ کنٹرول ایں۔ یک کراسنگ پوائنٹ، باقی تمامیں کراسنگ پوائنٹ آ بند ایں۔ باید ہمشی مئے ڈیمانڈ بارڈر سرا ہمشی کہ تمامیں کراسنگ پوائنٹ آ پچ کنگ بہ باں۔ جالگی اے علاقہ ایں، دشتکیں، گربن ایں۔ گربن ءَ گیٹ مخلوق ءَ وتی اپنی مدد آپ گیٹ بنائینتا، 8، 10 لکھ کلدار خرچ کتا، گیٹ بنائینتا۔ اودا مردمانی گوشگ اشی کہ کم از کم مارا راہداری ذریعہ آمد و رفت ءِ اجازت دیگ بہ بیت تاکہ ما ہمے مردم اودا شت کت بکناں، وتی واسطہ آرتے راشن زرت کت بکناں کہ آ گوں آ علاقہ ہاں یکدم ہوار اں۔ اے اجازت ہم نے، مخلوق ءَ گوشگ بوتا، گیٹ ہم بنائینتا، خرچاں کتا گربنا۔ تو یعنی مئے زندگی ءِ تمامیں ہرچی کہ ضرورت اں، آ دیگ وتی جاگہاں ایں۔ اگر آ مخلوق ءَ وت کتگ، آہانی ہم پچ گرگ ءِ کوشش کنگ بوگا۔ تو بارڈر ءِ اے ٹوکن سسٹم ایں یا لین سسٹم ایں، ایشی مکمل خاتمہ مئے مطالبہ ایں، آزادانہ کاروبار مئے مطالبہ ایں۔ ما 50 سال ایں مئے پت پیرکاں چہ ہمے بارڈراں لاپ وارتا۔ اے وقت بارڈر کنٹرول ایں اور کرپشن بے حساب بارڈر سر بوگا ایں۔ مئے ہمے مطالبہ بوتا شروع ءَ چہ اور انگا ہم کہ آ بارڈر ءِ کاروبار آزادانہ بہ بیت اور ادا مردمانا ایران ءَ روگ آیگ ءِ انچیں سہولت دیگ بہ بیت کہ ضرورت زندگی ءَ چہ وتی اودا پورا کت بکناں۔ اس موقع پر مولوی قمر الدین نے کیچ سے آئے ہوئے مہمانوں کا شکریہ ادا کرتے ہوئے کہا۔ امید ہمیش ایں کہ انشاءاللہ بلیدہ ما بہتر کنیں، بلید کو بہتری کاریں، چونکہ اقتدار یک انچیں پاورے کہ آ ہرچ کار کت کن علاقہ ءِ بہتری ءِ واسطہ، بلید ءِ ترقی ءِ واسطہ۔ تو اے وقت چونکہ اقتدار مئے دستا نہ ایں، لیکن اے ما اے کار کت کنیں کہ اگر جدوجہد بکنیں، اپوزیشن یک شریں رول ادا بکن، وت ما وتا اتفاق و اتحاد مظاہرہ بکن، تو آ روچ دور نہ ایں کہ علاقہ ءِ توکا بہتری کیت، ترقی ءِ پٹری ءِ سرا علاقہ انشاءاللہ گامزن بیت۔